Le conflit qui oppose les écoles privées aux parents d'élèves ne s'essouffle toujours pas. En cause, les frais de scolarité du troisième trimestre. Les établissements privés et les parents d'élèves n'ont toujours pas trouvé de terrain d'entente et chacun campe sur ses positions. Les parents d'élèves estiment que l'école à distance ne justifie pas le paiement de la totalité des frais de scolarité. Le président du collectif des parents d'élèves de l'école Riyad à Casablanca, Hussein Basiti, s'est confié au micro du jeu 360. وصلنا إلى درجة ديال الضغط والإرهاب على الآباء وعلى المدارس المواطنة وعلى الدولة. ما نسوش بأنه كاين اللي مشى في اتجاه ديال أنه يريد أن يضغط على الدولة بطريقة غير قانونية وبطريقة غير أخلاقية، وهذا الشيء ما كيخليش أننا نلقاو الحلول. خاصنا نكونوا واقعيين، وحنايا بالنسبة لمدارس الرياض احنا لا نطالب بالصدقة، بل بالعكس من الاول قلنا بان كاينه جمله مهمه: الحقوق والواجبات واحترام القوانين، ونديروا خبره اللي خص يحرص عليها اما ذوي الشان او القضاء. وديك الساعه اذا فات قال القضاء الكلمه ديالو فهي على خاصها تطبق على الجميع. اما نمشيو بهذا الطريق الان اللي تم فيه التوجيه على الصعيد الوطني، توجيه ديال واحد الشحن وديال اننا نرجعوا الاباء كانهم ضعفاء، كانهم مجرمين، كانهم ناس اللي جهال كما قال هذاك السيد اللي خصو يجب ان يحاسب. هذا مساله خطيره ومساله لا تقبل. وكنطلب انا من هنايا كما طلبنا في جميع المراسلات ديالنا وفي جميع التدخلات، كنطلبوا انه الدوله تحمل مسؤوليتها. تحوير ديال المشكل كانه مادي راه ماشي هذه الحقيقه. هذه حقيقه، هذا هجوم يراد منه الباطل. الحقيقه هو انك القانون ديال راه كاين، راه العقود والالتزامات راه واضح، راه المواد فيه: اعطي خدمه تناسب الاجر اللي غتاخذ مرحبا، ما عطيتيش راه لا تستحق ذلك الاجر. هذا القانون واضح. اما ما نطالب به احنا راه هو نطالب بان يدار تقييم موضوعي من ذوي الاختصاصات، من ذوي الخبره لهذه الفتره اللي داز اللي هي ديال التعليم عن بعد، ونشوفوا ما مدى تجاوب ديالها مع ما داكشي اللي كنا كنتسناو كاباء، علما انه الاباء كلهم حكموا حكم اللي هو سلبي جدا على هذه الفتره. ثانيا، ما مدى توازي الخدمه مع المساله اللي متعاقد عليها. هذه المسائل اللي هي الابجديات ديال المشكل. ثالثا، اش غادي نديروا حنا بالنسبه للمستقبل؟ ها هو لا غونتري سكولير اللي لا نبقاو نشوفوا الجانب المادي. اش فكرنا بالنسبه لسبتمبر؟ خاص القانون ينص على كل ما يجب بالنسبه للمدرسه الخصوصيه من الواجبات اللي عليها، باش يمكن لنا تعطينا سياسه تعليميه تكميليه. ولكن راه خاص يمشي القانون لابعد الحدود باش يمكن ليه يدافع على الحقوق ديال الاباء ويدافع على حتى الحقوق ديال المدارس. حنا ما عندناش مشكل، حنا بغينا علاقه اللي تكون وين كما كيقولوا، ولكن علاقه في اطار القانون، وعلاقه في اطار الاحترام، وعلاقه في اطار نظره اللي تكون كبيره جدا للمستقبل. ونحاولوا نديروا المشاكل نلقاو لها الحلول المناسبه ونفكروا للمستقبل. هذا هو اللي باش يمكن لنا نخرجوا من هذه الازمه اللي كاينه الان بسلام. الان وصلنا لحل الوسط، اهلا وسهلا. ما وصلناش لحل الوسط غنمشيو للمحكمه هي اللي تحكم ونتقاضاو عندها جميعا. بالنسبه لنا حنايا الى لقينا حلول اللي هي معقوله، وحلول اللي تحترم الكرامه ديال الاباء وتحترم الكرامه ديال الاساتذه وتحترم الكرامه ديال الاولاد ديالنا، من دون شك اننا غنديروا خصنا نديروا اتفاق. ما بقاش دابا الثقه انتهت. سي حسين، خلاصة القول راه بغا يدير دولة وسط دولة. الدولة لا في قانون وكيشرع وكينفذ. Du côté des écoles Elias Amine à Casablanca, l'association des parents d'élèves s'est mobilisée et continue d'organiser de nombreux sit-ins devant l'école. Nous avons rencontré Saad Regragui, président de l'association des parents d'élèves. Il fait le point sur la situation. Dernièrement, avec la problématique qui s'est posée au niveau du Covid et de l'enseignement à distance, l'école nous a demandé aux parents en fait de payer 100% des frais de scolarité. Et sur ce point particulier, les parents et nous-mêmes ne sommes pas vraiment d'accord avec l'école, tout simplement parce que nous estimons, au vu de tous les efforts qui ont été faits, c'est vrai, il faut le reconnaître de la part de l'école, mais nous estimons néanmoins que cela ne mérite pas de payer exactement la même chose. En fait, l'idée, c'est que avant, on utilisait un certain nombre d'infrastructures, on utilisait un certain nombre de services de l'école, et pas uniquement la partie cours. Et on se retrouve aujourd'hui avec, nous, on a la garde des enfants, on doit assumer le matériel pour faire l'enseignement à distance, et en même temps,
vu qu'on a un service en moins en termes de nombre d'heures, et on nous demande de payer la même chose. Donc, honnêtement, il y a un problème dans l'équation. Et donc, sur cette base-là, on est parti discuter avec l'école en tant qu'association des parents d'élèves. Ça a duré pas mal de temps, et ce qu'il faut retenir au final, c'est qu'on a vraiment été surpris de la position de l'école, qui est non, il n'y a qu'une seule option, et cette option, c'est de payer la totalité des frais de scolarité. Au début de la crise, il aurait été judicieux et intelligent que l'école, en tant qu'école, qu'entreprise, s'assoit sur la même table que les associations de parents d'élèves et s'assoit également avec les collectifs ou l'association des profs pour trouver d'un commun accord une situation qui pourrait à la fois arranger tous les partis. Mais aujourd'hui, ce n'a pas été fait et on se retrouve donc dans cette situation. Vraiment, les parents ne sont pas du tout d'accord. En tant que président de la PE, je porte leur voix et je suis même moi personnellement absolument pas convaincu que la position de l'école est une position correcte vis-à-vis des parents et vis-à-vis même de la logique quelque part de facturation ou de service. La résolution de ce problème, pour moi, peut intervenir de 4 acteurs uniquement. L'école, pour l'instant, malheureusement, n'en fait pas partie. Le premier acteur, c'est l'éducation nationale. Si l'éducation nationale arrive à prendre position de manière ferme et claire vis-à-vis de ces écoles-là. Le deuxième acteur qui peut le faire, c'est les autorités publiques. Aujourd'hui, sur toutes les écoles et sur l'ensemble du territoire national, il y a vraiment des manifestations spontanées en cette période de Covid et les parents sont obligés de se regrouper pour manifester, montrer quelque part leur désaccord. Et par rapport aux autorités publiques, il y a quand même un ordre public à faire respecter. Pour l'instant, on n'y est pas. Et ce n'est pas la faute des parents. Les parents souhaitent manifester leur mécontentement. Le troisième acteur qui peut vraiment intervenir, c'est le ministère de la Justice. Là, pourquoi la justice ? Eh bien, tout simplement parce que, il y a un contrat, le contrat n'est pas respecté, le ministère de la Justice va se retrouver à la sortie du Covid avec des dizaines de milliers de parents qui peuvent intenter des procès contre l'école. Et le quatrième et dernier intervenant qui, à mon sens, pourrait justement intervenir de manière positive sur ce sujet-là, c'est le gouvernement. Il y a un très bon résultat sur la gestion de crise du Covid-19, c'est mon avis personnel, il n'engage que moi, mais ce serait dommage, vraiment dommage, qu'à cause de cette crise avec les écoles, qui va se répercuter probablement sur l'année prochaine également, que tous les parents oublient quelque part tous les acquis de cette crise-là et se retrouvent avec une seule chose en tête qui est le gouvernement n'a pas su gérer la crise des écoles privées avec les parents. On doit pouvoir trouver une solution à l'amiable. Vraiment, c'est quelque chose qui est vraiment important pour les parents, je dis, c'est même pas pour leur confort, mais c'est parce que le système aujourd'hui est en train de s'écrouler et on veut pas qu'il s'écroule sur nos enfants. Pendant plusieurs semaines, nous avons sollicité ces établissements privés. Aucun d'eux n'a voulu répondre à nos demandes d'interview. Dans l'impasse, le conflit semble se diriger vers une issue juridique. Dans ce contexte, nous avons interrogé Maître Hatim Bougar, avocat et conseiller juridique, sur la tournure que prendrait ce conflit si cela devait en arriver aux tribunaux. أولاً القانون كينظم علاقة تعاقدية في الحالة اللي انت تكلمتي عليها ما بين أولياء أمور التلاميذ والمؤسسات الخاصة. ومن حيث القانون اللي هو كنتعاملوا به اليوم هو قانون كان موضوع وموجود قبل الفترة ديال الجائحة. وهذاك هو القانون اللي غادي يتطبق. حنا في المغرب عندنا ان سيستيم دوكترينال، القاضي ما يمكن له يطبق الا القانون الموجود. دونك الجواب ما غنلقاوهش في القضاء. والجواب حتى اذا بغينا نجتهدوا ونجيبوا قانون جديد ما يمكنش يكون باثر رجعي. اذا اقصى ما يمكن يكون عندنا هو قانون اجرائي وغنشوفوا الجدوله ديال هذه الديون او الجدوله اعاده الجدوله ديال هذه الالتزامات، ولكن بدون ما اننا نقيسوها لداخل. اذا المشكل اللي كيتطرح ما بين اولياء الامور والمدارس الخاصه، انا في تقديري الضحيه المباشره ديالو هما التلاميذ والطلبه. حقيقه اولياء الامور التلاميذ زادتهم مصاريف اضافيه. العمل اللي كانت خصكم به المدرسه انها توفر وسائل الاشتغال واليات الاشتغال لي زوتي دو ترافاي، تكلفوا بهم لي بارون دورون 4 موا. اللي شرا الاورديناتور لولادو اللي دار انترنيت او دي بي سيتي بلوس دو فري. اكثر من ذلك لي بارون ديليف ولاو كيقوموا بالدور اللي كتقوم به المدرسه من حيث المراقبه لاكومبانيومون الى اخره. وهذا الشيء هذا حتى هو عطانا صعوبات التلاميذ، ان باش تشد التلميذ وتخليه فاس ان ايكران 8 اور بار جور ميم بور سا سونتي مورال والعينيه وصحته البدنيه راها صعيبه. دونك هذا الشيء ظروف عاشوها لي بارون ديليف، واللي هو كيبرر اساسا انهم على الاقل يطلبوا انقاص المقابل اللي عطاو المدارس الخاصه، هو انهم قاموا بهذا المجهود وهما تقبلوا، والمدارس الخاصه كان عندهم مجهود اقل. في نفس الوقت غادي تجاوبهم المدارس الخاصه ويقولوا لهم هذه قوه قاهره وحديث فجائي، وانا اذا حبست او اذا درت هذه التدابير راه درتها باش ما نعطلش هذا المرفق ودرتها بامر من الدوله، فانا ما كنتحملش المسؤوليه.
اذا مفهوم القوه القاهره هنا عندهم بجوج وغيستشهدوا به في مواجهتهم. اي مالوغوزمون ما غادي نلقاو شي الحل في القضاء. انا في تقديري اليوم باش ما يكونوش التلاميذ ديالنا ضحايا وباش ما يكونش عندنا دي بلاك ليست دي بارون ديليف ولا دي زيليف بلاك ليست لانهم ما خلصوش ونضيعوا لهم العام، غادي خص ان كونسنسوس، غادي خص حقيقه المسؤولين في هذا الجهه والمسؤولين في هذا الجهه يجلسوا ويلقاو لنا توافق حقيقي كيفاش غندبروا هذه المرحله. وعلاش علاش كنقول هذه القضيه؟ انه انا في تقديري مخطئ اللي كيظن اننا اليوم رجعنا لا نورم. كنا في وضع عادي، جاتنا فتره استثنائيه ديال الجائحه، دابا راه ما رجعناش للوضع العادي، حنا في اون فاز ترانزيتوار، اون فاز دو ستابيليزاسيون. يلاه كنوجدوا اننا نرجعوا للوضع العادي. هذه عندها اجراءات خاصه وعندها مقتضيات خاصه. خص الناس تجلس والدوله المسؤوليه ديالها من غير المسؤوليه التشريعيه او المسؤوليه ديال السلطه القضائيه اللي هي كتثبت عندها سلطه رمزيه، خص الدوله تحمل مسؤوليتها في التوفيق والوساطه ما بين هاد الناس لمصلحه الطلبه، لان هذا غادي يخلق لنا ديزيكيليبر سوسيال من بعد، غيكونش عندنا توازن في المجتمع. هادشي سوسيبتيبل انه يولد لنا اختلالات كبيره. اونكور اون فوا الضحايا ديالها المباشرين هما التلاميذ، هما ولادنا، والضحايا ديالها غير المباشرين هما المؤسسات ديال الدوله اللي غادي تعاني من عدم التوازن. دونك خصنا القانون اش تيقول؟ القانون تيقول العقد اراده المتعاقدين، لي بارون ديليف والمدارس هو سي او كي فون لا لوا دو مومون كو لو كونترا اختاروا المقتضيات ديالو يفي ايغار دو لوا بالنسبه لهم هما. لور فولونتي هي اللي غادي تقادنا، هما باغ كونسنسوس غيقدروا يتفقوا انهم يوفقوا يقادوا موديفيي لي دروا اي اوبليغاسيون دو بارز اي دوتر. ممكن يديروا هذا الشيء، من غيرها راه الى حدود اليوم القانون ما كيوفرناش جواب مباشر، وغادي تكون عندنا صعوبه باش نتقلوا العبء ديال المؤسسات الدوله او السلطه القضائيه بشي حاجه اللي في اخر المطاف ان با كان عندنا غير لا جوريسبرودونس، اي لا جوريسبرودونس دوت امبيراتيفمون اتر كادري بار لو تكست دو لوا، وما يمكنش القاضي يتجاوز القانون.